Salam alaikum. On va continuer, Inch'Allah, la formation de l'RDM, la résistance des matériaux, ou bien le modèle de la making du bâtiment. Pour les questions que j'ai données sur les commentaires, ou bien sur WhatsApp, ou une série d'exercices, la réponse est oui. Inch'Allah, on va commencer la science Delta, la séance prochaine, par une série d'exercices concernant les exercices de l'RDM. Et pour les questions concernant l'RDM6, l'RDM6, c'est un logiciel qui fait les calculs de l'RDM. Inch'Allah, quand on va terminer avec la formation de l'RDM, on va commencer par des TD ou bien des applications sur le logiciel RDM6. Alors, on va essayer, Inch'Allah, de faire un rapport de l'RDM, parce qu'on fait la science Jaya, la science Lata. Ou pour le logiciel RDM6, on va essayer, Inch'Allah, avec le cours de l'RDM. Alors, on arrive pour le chapitre concernant les calculs des directions d'appui. Je finis la science les faites de la direction d'appui qui est trois types, qui est la direction d'appui simple, fait arrière avec RA, ou maintenant quand je fais un cercle, qu'est-ce qu'on se forme un triangle. Je finis la direction double, qu'est-ce qu'on fait juste la direction RA verticale et RA horizontale. Il y a des translations horizontales et verticales ou des encastrements et il fait trois des inconnus fait avec RAV ça veut dire vertical RAH horizontal et fait le moment avec le moment où les kéhaou les khalil adal les appuis simples les appuis doubles rechiffrent les potons. Inch'Allah, on la formation de l'RDM. On va vous montrer les réactions d'appui simples et les réactions d'appui double avec un projet de bâtiment. Ou les réactions les encastrements ou moi je le balcon. Donc le balcon, c'est la forme des encastrements. On doit juger les forces RAVRH. وعند واحد لي مومون اللي كيحاول يشد لاطر ما يخليهاش دير في جسم. انا هادشي لي كونسيرن داك لي شفنا داك المرة وشفنا بان لي شارج كاينين دي تيب كاين شارج كونسونتري وشفنا ليكزومبل تاع البوطون كاينين دي شارج ريبارتي ريكتونغولير بحال الشكل ديال لي بوتر وكاينين دي شارج ريبارتي سيرفاسيك بحال الشكل ديال تاع لاطر. Alors on arrive pour les systèmes de force, qui est un trois types, qui est un système hypostatique. Moi, je fais moi de la partie AD. Le système hypostatique, c'est le nombre d'inconnus d'appui est inférieur au nombre d'équations d'équilibre statique. Yani, ben, on a عدد المجاهيل قل من عدد المعادلات. يعني هناك تكون المعادلة محلولة. وإني exemple, le poutre appuyant sur deux appuis simples et recevant des charges de direction quelconque. يعني باش كتعرف ان عندك hypostatic كتكون عندك جوج تاع لي ريكسيون سامبل وعندك دي فورس هوريزونتال يعني فيها الفيرتيكال وفيها الهوريزونتال سو كيفي بان عندك دي زيكواسيون في اش و دي زيكواسيون في في يعني في الهوريزونتال وفي الفيرتيكال ولكن عندك غير جوج المجاهيل يعني لازمتي زيكواسيون في اش زيكواسيون في في او لي مومون هنا كاين عندك تروا ديال ليزيكواسيون وعدد المجاهيل يلاه جوج يعني داك عدد المجاهيل قل من عدد من عدد داك المعادلات دونك هادو هما كنسميوه لي بوستاتيك وصراحة ماشي واش نقلبوا عليه لي زوستاتيك هو الايديال لي زوستاتيك هو داك احسن فورم ممكن تكون في الار دي ام في داك في الميكانيك باتيمون يعني اللي كنحاولوا نقلبوا عليها. Si le nombre d'inconnus est égal au nombre des équations d'équilibre statique, la poutre est stable. Had le mot, had le mot, le magnage l'hypostatique, gagnera l'isostatique. Yani, imtis qu'on a la stabilité, mais qu'on a un adad majahil qui est oui, adad mu'adalat. Yani, si le nombre d'inconnus est égal au nombre des équations. Par les équations d'équilibre statique seules, donc poutre a deux appuis dont l'un est simple et l'autre est double. Lorsque nous avons une force verticale, c'est bien. Lorsque nous avons simple. Mais si nous avons une double, nous avons une équation inclinée, parce que nous avons le nombre de variables. Lorsque nous avons une variable f H, une variable f V,
والمهم هي ثلاثة، وعندنا هنا مجهول بـ RA وبي عندها جوج المجاهيل، يعني ثلاثة المجاهيل في ثلاثة المعادلات، دونك هذه مزيانة. بالنسبة لي سيستيم ايبر ستاتيك هذا ما تنقلبوش عليه نهائيا، دونك سي لو نومبر دان كوني دابوي اي سيبيريور او نومبر ديكواسيون ديكليبر، هذا عنده واحد المشكل، ستاتيك لابورت سوري ستابل، مي لي زيكواسيون ديكليبر ستاتيك نو بيرميتري با دو ديتيرميني لي زانكوني دابوي، عنده واحد المشكل، واخا تكون ليمون ستابل ما تقدرش تحسب لي رياكسيون دابوي، يعني باش تحسب ار ا او ار في ما يمكنش. علاش؟ لان عندك لي زيكواسيون قل من لي زانكوني، عندك لي زانكوني هنا عندنا في وعندنا اش وعندنا مومو، وهنا عندنا ار في وار و ار اش ومومو، عندنا ستة المجاهيل ويلا عندنا ثلاثة المعادلات، دونك هنا عندنا ما نقدروش نقلبوا على ديك لي زانكوني. دونك شاك ابي ديك انتخدوي تروا زانكوني، الي دونك سي زانكوني ا ديتيرميني اي سولمون تخوا ديال لي زيكواسيون ديتيرميني ديكليبر ستاتيك. لي داك بور لي زيكواسيون ديكليبر ستاتيك بور كالكولي لي رياكسيون دابي on considère la pièce à étudier comme un solide libre en remplaçant ses appuis par les forces de réaction. بمعنى اللي بغيت نحسب لي ريكسيون دابوي خاص يكون عندنا لا سوم دي فورس ايكال زيرو، يعني اي اليمون كيف ما كان باش يكون صابل وزاكي في بلاصتو خاص يكون مجموع القوى اللي مطبقه عليه كتساوي صفر، اما الا كانت شي قوه مطبقه عليه وكتخالف صفر بمعنى انه خاص يدير ترانسلاسيون حيت عنده واحد القوه كتدفعو، اما الا كان عنده مجموع القوى كيساوي صفر يعني ممكن تكون شي قوه كتدفع في اليمين وين كاين واحد القوه اخرى كتدفع في اليسار بميم فورس، سو كيفي غيبقى ستابل، اما الا كان كيدفع من جهه اكثر من جهه اخرى سو كيفي راه مجموع القوى ما كيساويش صفر، يعني فاش تنقول بانه مجموع القوى كيساوي صفر كنفهم بانه كتطبق عليه قوى ولكن المجموع ديالها كيساوي صفر، بمعنى داك انا كاين دي فورس نيجاتيف وكاين دي بوس دي فورس بوزيتيف والمجموع ديالهم هو اللي كيساوي صفر بحيث انهم كيتساووا، يعني هما يعني كيدفعوه ولا كيديروا ليه دي هذاك واحد لانتونسيتي وني لا سوم ديالها كيساوي صفر. جيسبر تكونوا فهمنا هاد لا فورمول ديال لا سوم دي فورس ايكال زيرو. الوغ اون اكري الوغ كو سيت بيس اي اون اكيليبر سو لاكسيون دي فورس ديريكتومون appliquées que l'on connaît et des réactions d'appui qui sont inconnues par les équations d'équilibre statique. يعني كندير ان مجموع القوى كيساوي صفر كنحطو فيها لي رياكسيون اللي حنا ما كنعرفوش يلا تنقلبو عليهم هما داك ار ا و ار بي وكنزيدو عليهم حتى لي فورس انكوني هما لي شارج اللي كنعرفو، سواء كان شارج كونسونتريك بحال اف 1 ولا اف 2، سواء كان شارج غير بارتي، سواء كان تريكتونغليير ولا تريونغليير ولا ترابيزويدال، يعني لي شارج كلهم، غير الى عندك شارج كونسونتري غتعمل معاه عادي هي داك اف 1 و اف 2 و 3، الى عندك شارج غير بارتي خصك تتعامل مع الغيزيلتون، ما نقدوش نتعاملوا مع كل شارج بوانتيال في كل نقطه، لا خصنا نقلبوا على الغيزيلتون ونمثلوها ونيغليجيو لا شارج غير بارتي ونتعاملوا غير مع الغيزيلتون، سواء كانت ريكتونغيلير ولا كانت ترابيزويدال ولا كانت ريكتونغيلير. بالنسبه للمومو حتى هو كنديروا لا سوم دي مومو ايكال زيرو وكنديروا داك ام كاع لي مومو، تبقى عندنا غير كيستيون دو ريفيرونس، يعني بارابور اش ديما خصك تاخد اما بارابور ا ولا بارابور بي، يعني مثلا غندير لا سوم دي مومون بارابور ا ايغال زيرو، فهاد الحاله غيولي لو مومون ديال ار ا كيساوي صفر، يعني هاد المعادله غتسمح لي باش نحسب ار بي، من بعد نعاود نفس ليكواسيون وندير لا سوم دي فورس ايغال زيرو بارابور بي غيولي عندي ار بي كيساوي زيرو، وهاد المعادله غتسمح لي باش نحسب ار، وهكا دوك هكا غنكون قدرت انني نحسب كاع لي رياكسيون دابل. جيسبيغ انني نكون عطيتكم ليدي ديال هاد لابارتي هادي، داك تبقى لنا ان شاء الله السيونس الرابعه غندير فيها ديفينيغ لي كاركتيريستيك جيومتريك دي سيكسيون، اما السيونس الجايه اللي هي السيونس الثالثه غنخدمو فيها سيري ديال لي زيكسير ديال لي زيكسيرسيس ديال داك تاع الار تي ام. ميرسي.